الرحمن الرحیم۔ الحمدللہ رب العالمین، والصلاة والسلام علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ منی گوار، مئے شمئے گوار لال بی بی صاحبہ، دگہ مئے نندوکیں گوار، مئے براتاں، نوجواناں۔ ما مرچی اتکگیں کہ مارا گوارا آواز دا، اسپیشلی منی نام گپت ءُ مارا آواز داتے زی، زی ما اشکو سفرا بیتگاں کہ ذمہ داران ہستیں، بیائے و تحریک چلائینگا ایں و ما ادا بھی مسئلہ شکار ایں، مئے گوما بیت ہمدردی بکن۔ مرچی ما وتی گوار ءِ گوما یکجہتی ءَ، آئی ہمدردی ءَ مرچی ما ہستیں اتکگیں۔ اور وتی گوار ءَ را اے یقین دہانی کنگ ءَ کہ مئے بلوچستان ءَ یا مئے ساحل بلوچستان ءَ ہر جاگہ ظلم بی، زیادتی بی، براتے بی، گوارے بی، چکے بی، مئے نوجوانے بی، انشاءاللہ ما تپاک ایں، ما یک جاگہ ایں۔ و ما خراج تحسین پیش کنیں بی وتی گوار ءَ کہ آئی ءَ گڈانی ءِ یک مسئلہ ءِ سرا کہ ادا مئے گڈانی کہ جیٹی ایں بار گپتا، آ مرچی ہستیں آ پورا فٹبال گراؤنڈ ءَ ایوکا گڈانی ءَ چہ بگر تا جیونی ءَ برو۔ ہمے قدم ءَ جیٹی ہستاں ویسے غیر آباد ءَ، پسنی ءَ کنی ءَ شر، یا ڈام ءِ سنگاں ایراں ڈام کنی ءَ، یا مئے سربندر کنی ءَ، پیشکان ءَ جیٹی کنی ءَ، جیونی ءَ سنگاں ایراں آ کنی ءَ، سجیں مئے جیٹیز ہستیں برباد آں۔ آ بجائے کہ ماہیگیرانی واسطہ سہولت دئیگا، آ ماہیگیرانی واسطہ باعث ءَ مصیبت بنتگاں۔ و گڈانی بھی یک اہمیں جاگہے، و وفاقی سطح ءَ یک جاگہے، و ادا بلاہیں بلاہیں پروجیکٹ بھی دعویٰ کناں، و ادا شپیارڈ و فلاں فلاں بارے چی چی ادا بلند بانگ دعویٰ باں۔ ادا بلے لوکل کہ ماہیگیراں آیانی سہولیات ءِ واسطہ محروم ایں، بلکہ پدا چہ بدتر بیان ایں۔ و ہمے پیما ادا کہ قبضہ مافیا ایں، لینڈ مافیا، ایوکا صرف گڈا یہ ماہیگیرانی زمین ءَ بغیر یا پورے اوورآل کہ لینڈ مافیا ایں، قبضہ گروپ، آوا قبضہ گروپ زیادہ فعال ایں کہ ہر جاگہ دل لوٹی آ زمین قبضہ بکن۔ و ماہیگیرانی مشاورت ءَ بغیر، ماہیگیران اعتماد ءَ بغیر، آئی دل لوٹی یا پروجیکٹ ناکام ءَ مزید دگہ پروجیکٹ بنائینگ ءَ منصوبہ کنگ ءَ، کوہنیں پروجیکٹ ناکام ءَ، کرپشن ءِ بندر بانٹ نظر بیتگ۔ اور ما پیسرا بھی گوشتہ، ما بدقسمتی صوبہ ءَ ما شما نشتگیں۔ اللہ پاک ءَ سب کچھ مارا داتا۔ ساحل بلوچستان ءَ ما شما نشتگیں، 750 کلومیٹر ساحل ایں۔ اے ساحل قیمتی دولت ءَ چہ وت مالا مال ایں۔ آئی چے خداوند تعالی مارا اے ساحل ءَ نہ داتا۔ و ساحل ٹرالر مافیا ءِ ڈاکوانی حوالہ داتگا، اے چہ بدتر زیرا۔ وزارت فشریز بہ بی، چاہے یا دگہ اے پی ایم ایس بہ بی، چاہے نیوی بی، کوسٹ گارڈ بی، اے سجیں ملوث ءَ بھتہ خوری ءَ و ٹرالر مافیا ءَ کلی چھوٹ داتگے کہ آ بلے مئے ساحل ءَ، مئے ساحل بلوچستان ءَ تاراج بکناں۔ سندھ ءِ کہ ساحل ایں، 300 کلومیٹر چیزے، سندھ ءِ سمندر و تباہ ایں۔ سندھ ءِ سمندر وت گوشاں، چیف سیکرٹری سندھ ءَ روچی گوشی پروگرام ءَ ما وہ موجود بیتگاں میٹنگ ءَ کہ ہمارا سمندر تو بانجھ ہو چکا ہے۔ بھئی، آپ کا سمندر بانجھ ہو چکا ہے، اب ہمارے سمندر کو آپ بانجھ کرنے جا رہے ہیں، ہمارے سمندر کو آپ ختم کرنے جا رہے ہو، ہمارے سمندر کو تاراج کرنے جا رہے ہو۔ اور 1600 ٹرالر سندھ ءِ رجسٹر، 1600۔ انی یک مردے اتکا ٹرالر والے کہ ما مذاکرات کنیں، ما گپ جنیں، ما شما گوما استیں معاہدہ کنیں، فلاں کنیں۔ بھئی شما مئے گوما، ما انکار کتا بھئی ما شما ٹرالر والے گوما ملاقات چیا کنیں؟ شمارا ما غیر قانونی سمجھیں، ڈاکو سمجھیں، شمارا ما چور سمجھیں، شمارا ما دریا تباہ کنگا ایں، شما گوما چتو ما نندیں؟ شما وتی دریا سندھ ءَ ٹرالر بکنے، ٹرالنگ کنگی ہرچی، مئے سمندر ءَ مکنے۔ و اے تحریک مئے الحمدللہ جاری ایں۔ کامیاب ایں یا ناکام ایں، شر وقت ثابت کا انشاءاللہ۔ ما نہ مایوس ایں، نہ خوفزدہ ایں، نہ دمبر ایں۔ انشاءاللہ وتی ساحل حفاظت ما کنیں۔ اور اے ما باز ٹائم تک کہ مارا وتی ساحل حفاظت واسطہ چے چے کنگی ایں۔ اور ما اے واضح اعلان بھی کتا، واضح الفاظا کہ ساحل مئے لوگ ایں، ساحل ہمارا گھر ہے، ہماری جائیداد ہے، ہمارا مستقبل ہے۔ اس کے لیے پرامن بھی جدوجہد کریں۔ اگر ٹرالر مافیا کے خلاف مسلح جدوجہد کی ضرورت پڑی تو ہم وہ بھی کریں گے اپنے ساحل کی حفاظت۔ ایسا نہیں ہے کہ ہم ساحل کو ہم اپنے بچانے کے لیے ہم پہاڑ پہ نہیں جائیں گے، ہم سمندر جائیں گے۔ اپنے ساحل کی حفاظت کرنے کے لیے اگر مسلح جدوجہد کی ضرورت پڑی، ہم نے گوادر چوک میں، تربت چوک میں، پنجگور چوک میں، بلوچستان میں بھی کھلم کھلا کہہ رہے ہیں، اگر فشریز ناکام، وفاق ناکام، صوبہ بلوچستان ناکام، نیوی ناکام، PMSA، coast guard سب ناکام ہوں گے، تو ہم بلوچ لوگ ہیں، ہم غیرت مند ہیں، جو ہمارے گھر پہ حملہ کرے گا، اپنی عزت کی خاطر ہم اسلحہ بھی اٹھائیں گے، ہم اپنی حفاظت بھی کریں گے، اپنے گھر کی حفاظت بھی کریں گے۔ اور انشاءاللہ ہم آنے والے وقتوں میں دیکھیں گے کہ اگر یہ حکومت نے، لوگوں نے ہمارے ساحل سے ڈاکوؤں کو نہیں بھگایا تو 1000 مسلح لوگ میں نے تیار کر لیے ہیں، کر چکا ہوں۔ پورٹ بھی تیار ہے، مسلح لوگ بھی تیار ہیں۔ ابھی کنڈ ملیر سے میں خود لڑ کے آ رہا ہوں، ہم نے باقاعدہ فائرنگ کی ہے، باقاعدہ لڑے ہیں ہم نے خود، میں خود گیا وہاں، یہ افتلار، افتلار میں میں خود گیا، لوگوں کے ساتھ گیا، میں نے مقابلہ کیا، ہم نے ان کو فائرنگ بھی کی، ہم نے خود فائرنگ کی، سرکار نے نہیں کی، ہم نے فائرنگ کی۔ اور یہ خدا ایسے تو نہیں چھوڑیں گے کہ ہم یہ ساحل کی ہم حفاظت نہیں کر سکتے۔ ساحل کی ہم حفاظت کریں گے، پرامن بھی کریں گے۔ ہم آئینی لوگ ہیں، ہم قانون کو مانتے ہیں، لیکن جب قانون بھتہ خوروں کے ساتھ ہو، PMS جو ہے، ٹرالر والوں نے کراچی پورٹ بند کیا، ہمارے میرین والوں نے اس کو گلے ملا، ایسے گلے ملا جیسے پاکستان یونین نے ٹرالر والوں نے بنایا تھا۔ ان کے چائے بسکٹ کھایا، پھر کہا کہ آپ جائیں ساحل کو تباہ کریں، ساحل کو تاراج کریں۔ تو ہم نے بھی کہا، جب انہوں نے گوادر، کراچی پورٹ بند کیا ہے تو ہم نے کہا اب اس کے مقابلے میں ہم گوادر پورٹ کو بند کریں گے۔ تو انہوں نے 1.5 دن کے لیے بند کیا، ہم نے 4 دن گوادر پورٹ بند کیا۔ جب یہ نہیں کہ ایسا نہیں ہوتا کہ یہ ٹرالر ہمارے ساحل کو تباہ کرے، جو ہماری بہن نے جدوجہد کی، انشاءاللہ ہم مشاورت سے جتنے ہمارے باقی بھائی ہیں، دگہ برات شما نوجوان ہے، مئے ماہیگیر ذمہ داران آں، سیاسی جماعت آں چہ تعلق داروکیں ذمہ دار آں، کماش آں، سجنانی مشاورت آں، انشاءاللہ یک لائحہ عمل ترتیب دیں، لائحہ عمل بنائیں کہ مئے احتجاج ہے کہ مئے گوارا کتا، اشی مستقبل چی بی، اشی بارے میں چے مشورہ بکنیں، گوار گو ما چکدا ما گوار برات سجیں ما یک جاگہ بئیں کہ مئے لال بی بی گوار ہے کہ ہمت کتا، یہ ذاتی کار وا نہیں، یہ ذاتی مفاد وا نہیں۔ آئی ہمت کتا، جرت کتا، یک چیزے مارتا، مرچی دا کیمپے جتا۔ اور انشاءاللہ یہ جدوجہد جاری بی۔ اور شما سجیناں گزارش ہے کہ پیسرا بھی روچ ما دا اتکگا کہ کدا ظلم ہے، ما شمانی مسلسل مارا سرگرمی کنگی ہے، مسلسل قوم بیدار کنگی ہے، قوم توکا شعور آرگی ہے، نوجوانان توکا شعور آرگی ہے، قوم متحرک مارا کنگی ہے۔ انی ما یہ دور نہیں کہ ما اسے نا تماشا بین بے، تماشائی بچاریں کہ بلے ادا گڈانی تاراج کناں، ما اسے نندے چاریں۔ مئے گوادر تاراج کناں، ما نندے چاریں۔ مئے وسائل تاراج کناں، ما نندے چاریں۔ تماشا بین بئیں او غلام بئیں۔ ادا سردار و نوابانی ما بندر ہپت روچے در نہ ایں۔ ما اودا چہ پیداکاں کہ بھئی ما گنگ ایں کہ بھئی پلانیا مگو، پلانیا مگو، پلانیا مگو، کیا بگوشیں؟ حضرت عزرائیل خلاف تقریر بکنیں؟ کئی خلاف بکنیں؟ مالوات لسبیلہ کائیں، ساریا منا فون مانگا، لسبیلہ حد نرستگا، ساریا سنگت مارا مشورہ دیں، اشی پلانیا مگو، پلانی خلاف تقریر مکا، پلانی مگو، پلانیا مگو، پلانی، ہمیں کدا مشورہ دا، مردم حیران ہوئی، لسبیلہ بیعت ہے، میت ہے، ایک کدا مشورہ۔ نو بھائی اوپن بھائی، یہ مئے مسائلانی کئے ذمہ دار؟ مئے دا ذمہ دار مسائلانی کئے؟ کئے دا مئے واسطہ حق کا گپ نہ جنا، مئے گڈانی اگر پیداکے۔ عیدانی خوشیانی رمضان ءَ 10 10 سالیں گوستگاں وتی چکا چہ چم ءِ روشنائی شتگیں چک انگا نیتکے۔ دنیا چہ شتگاں قبرستان ءَ واباں کہ انی چک منی کہ انی منی چک کہ انی منی چک کہ چک نیتکے۔ اے ظالمیں نظام ءَ لخت جگرا چہ مئے وتی مات، مئے برات، مئے گوار محروم کتگیں۔ بے حسیں حکمراناں، نالائکیں حکمراناں، سخت دلیں حکمراناں، درندہ صفتیں حکمراناں۔ او انسانیت گوشگ بھی شرمندگی کہ ایشان انسان یکے، اے حکمران یکے بگوشی کہ کوئٹہ و اسلام آباد، کراچی سڑکانی سر مات ہستیں، تڑپگائیں گریوگائیں مات، تڑپگائیں گریو، حسینہ کمبرانی چم ارس گریوگے آواز ما شما نہ اشکتگ؟ چو تڑپگائیں، چو گریوگائیں۔ یک حکمرانے حسیبہ کمبرانی آیا بشکو آیا واب کئے، آیا آرام کئے، آ لوگا وتی کرسی سرا، وتی عہدہ سرا، وتی گاڑی سرا، آرام سرا وپت کن، نشت کن۔ آئی توکا انسانیت بہ بی، درندہ مہ بی۔ آ حسیبہ کمبرانی چیخا، حسیبہ کمبرانی کوکارا، آئی چم ارسا، آئی تڑپگا، یک حکمرانے، یک انسانے، آئی واب رو، شد رو، بلے حکمران درندہ۔ انشاءاللہ اے وتی لاپتہ افرادیں برات کہ گاراں ماتانی واسطہ، پتانی واسطہ، انشاءاللہ ما عید ءَ بعد رہیں اور اے گوشیں وتی براتاں مئے بیارے اور آئندہ کسا ما لاپتہ کنگے، براتاں لاپتہ کنگے اجازت نہ دے۔ فوج ءَ کئے حق داتا؟ اے فوج ءَ کئے 73 آئین ءِ تحت فوج کو کس نے حق دیا ہے ہمارے نوجوانوں کو اٹھائے؟ کس نے حق دیا؟ یہ فوج جو ہے چوروں کو وزیر بناتا ہے، باقی نوجوانوں کو لاپتہ کرتا ہے کہ ریاست کو خطرہ ہے۔ ریاست کو یہ لاپتہ نوجوانوں سے خطرہ نہیں ہے، ریاست کو عمران خان بزنجو سے خطرہ ہے، یعنی وزیروں سے ریاست کو خطرہ ہے، چوروں سے خطرہ ہے، ان ڈاکوؤں سے خطرہ ہے جو اسمبلی میں بیٹھے ہوئے ہیں، جو سینیٹ میں بیٹھے ہوئے ہیں۔ قومی ریاست کو ان سے خطرہ ہے، ریاست کو قمر باجوہ سے خطرہ ہے، ریاست کو یہ الطاف حسین سے خطرہ ہے، ریاست کو ان نوجوانوں سے کوئی خطرہ نہیں ہے، جو عام معصوم نوجوان ہے، اس سے پوری ریاست کو کوئی خطرہ ہے۔ انشاءاللہ ما عید ءَ بعد اے تحریک پدا چلائیں، ما شما گڈانی ماہیگیر، عوام، نوجوان، مات، گوار، سجیں یک جاگہ بئیں، وتی تحریک ءَ دیما بریں۔ انشاءاللہ اے مئے عزت ہے، غیرت ہے، مستقبل تحریک ہے۔ ہمے قدر تحریک چلتگ، ماضی ءَ چلتگ۔ اے تحریک مئے ناکام بیت، گڑا بلوچستان ءَ نی ما کائیں، ما کس مئے عزت ءَ نہ کن۔ اگر ما ناکام بیتیں، گڑا ٹرالر مارا دریا توکا یک ماہیگیرے سورت مارا شکار اجازت نہ دی۔ ایف سی کوسٹ گارڈ ظلم ءَ چہ ما بچت گڑا نہ کنیں۔ ادا گڑا ما لوگانی تہا محفوظ ما تو نہ بیں۔ اگر ما انی ناکام بیتیں، مئے واسطہ زندگی و موت ءِ مسئلہ ہے۔ اور اے تحریک مارا ہر حال ءَ مارا کامیاب کنگی ہے، جانی، مالی، ہرچ قربانی مارا دئیگ کپی، اے تحریک مارا کامیاب کنگی ہے انشاءاللہ۔ شما سجے قوم تیار ہے؟ ما گوار ما تی ہمراہ ہیں، تو ہرچ فیصلہ کنے، ما شما نندیں، اگر اے مئے ذمہ دار ہستاں، ما نندیں مشورہ کنیں انشاءاللہ کہ ما چے طے کنیں آئندہ۔ باقی ما شما سجیں گوارانی وتی ہمراہ ہیں۔ جزاک اللہ خیر۔ شما دم برتگے؟ زورا بگوشے۔ دم برتگے؟ دم برتگے؟ جزاک اللہ، بس۔ برای نام من نزانی، مالک ہے، او وشت کنی، جو منی، مطلب، ما آواز داتا، منی آواز گوما آتا، مطلب، دل سے شکر گزاروں، وتی براسانی، وتی گوارانی، جو آتگا مرچی دا نشتگا منی گوما ہمراہداری کنگایا، من شکر گزاروں۔ او منی تحریک و مولانا تحریک الگ نیا، ہمے یکیں چیزاں۔ او آودا بھی مطلب ہمے ٹالر، ہمے بی سی ڈی، ہمے سرکاری ادارہ یعنی ظلم شکاراں، اما بھی ہمشانی ظلم شکاراں۔ نو اما گوشاں امارا ہمشاں چہ اللہ مارا نجات بداں۔ واجہ خدا مارا نجات بداں۔ اللہ تعالی یا یک لیڈرے جو مسیحا روح پر امارا داتا مولانا صاحب۔ جو آ مرچی بچا ادا نشتا۔ یہ ہمو واسا مزنیں اعزاز گپے۔ اے مزنیں اعزاز گپے۔ او سمندر استیں، دریا ہمے زاگانی روزگارے۔ فیکٹریاں توکا ہمارا روزگار نہ ملی۔ ہمارا ہچ جاگہ روزگار نہ ملی۔ ادا کمپنی بازاں، اپکو کمپنی ایں، بائیکو ایں، چائنا کمپنی ایں، ڈی جی کان کمپنی ایں، شپ بریکنگ ایں، بلے ادا ہمارا روزگار نہیں۔ کمپنی مزن استیں، بلے مئے واسطہ چراغ تلے اندھیرا والا بات ہے۔ ہم واسطہ چراغ تلے اندھیرا، ہمارا نوکری ہو نہ ملی زاگانا۔ اللہ ہی داتگیں نوکری، چے سمندر اللہ ہمارا داتا، ہمیں ماہیگیرانی واسطہ، روزگار واسطہ، کم سے کم آئی شما یل بدے۔ اللہ ہمارا داتا، ہم ماہیگیرانی واسطہ داتا، بلے شما ظلم مکنے، یہ ماہیگیراں ایشیں چچکیں زاگاں، شما یہ سمندر کے برے، گڑا یہ کجا رواں؟ انو نہ کہ گواتے بوتا، نہ ہچ نہ بوتا، ہمیں جیٹی نہ بیگا وجہ چے چار کشتی ڈبتا، انو ڈبتا، اوشتگ ڈگار ڈبتا۔ یہ ظلمے، نہ ہمارا مالی، یہ چے ہمارا ملی حکومت طرفا چے نہ جانی، ہمارا ازالہ نے۔ ماہیگیر انچے طبقہ ہے، آئی نیمگا حکومت توجہ نہ روتی۔ جیسے کوئی طبقہ ہی نہیں، کوئی ہستی نہیں، کوئی حیثیت ہی نہیں۔ مگر انچوش نہیں، انچو باقی شما ہمیں جو طبقہ ہے نا اہمیت دئیش، ماہیگیرا را ہمیں اہمیت بدئے۔ ماہیگیر بزگ دریا ءِ سمندر ءِ سینہ ءِ چیرینی وتی روزگار ءِ تلاش کا، وتی روزگار ءِ تلاش کا۔ بلے یمگو میں ناانصافی، ہمیں ناانصافی خلاف مرچی ہم آتگا، ہم براس، ہم قوم، ہم راج دا مرچی دا ہم مچا من نشتگا۔ او وتی براسانی بھی سپورٹ منا لوٹی، وتی راج قوم سپورٹ بھی منا لوٹی۔ او مولانا صاحب سپورٹ وہ منا درستا چے زیادہ لوٹی۔ او میں شکر گزار ہوں۔ او بے شک ہرچ فیصلہ تو کنے، ہم مستریں توئے۔ آ دگہ منی ادا انچیں مردم نشتگاں، قابل احترام، منی کرا انچو نشتگاں موجوداں، ہمیں ہور بیاں، یک رائے عملے تیار کناں، اے ہمارا دیما چے کنگی، آ نو ہرچی شما فیصلہ ہیں۔ و باقی مشی ہم مطالبہ جو ہستاں، BCDA بیتے ہم مطالبہ یاں منظور پکاں، ہم دھرنا ختم بھی۔ ہمیں کرے گپے۔ مہربانی۔ و میڈیا بھی میں شکریہ ادا کنی جو یہ پروگرام آتگاں و منا ساتھ داتا، باز باز شکریہ منی میڈیا براسانی بھی۔